سلام سلام به تمام بینندای عزیز، بینندای محترم. امیدوارم که جور باشین، خوش باشین، در هر کنج دنیا که هستین، دل شم شاد، تن شم سالم. دیگه دوستا، امروز اگر راست پرسان کنی، آبای جانم قدید نماورده، مو قدید پختیم، ته جایشم خالی. گفتم دقیق دیده که دون شی خو نتنستم ویدیو بگیرم، گفتم باش میرم میالی دمی قاب که بینم امزی یک ویدیو بگیرم. در یاد افغانستان بیخی گفتی. دیگه گفتم باش که یک قدید کوی کنی خود گونه. پشت که ما ایره در دو قاب بلم که بیخینم را دی چیز که بس کنه. کاش که عزیزای دل کلگی نزدیک مو بود، خیر یک یک لقمه بیخینیم مزه مکدی. واقعا یک چیزی هوسیه. آخرین قدید سال 1400، نه آقا؟ بابای یاسمین؟ بله. دست آبای جان درد نکنه، واقعا زحمت کشته از اونجا تا اینجا رو یار آورده. دیگه کچالویش تبال را کم چیز شد، کم پاستر ما انداختم. اوشتم برم باینم تبال خوب پخته نشد. دیگه از سبزیم دیگه بابا شنو سبزیم جور کده. لیمو تروش اشته که بسم گیج نشنی. گرم شده دیگه تقریبا. خب دوستا، در ادامه قد از ما باشین که در ایران پیدا نمیشه. کیش نی؟ قدیدی آخر سال جاغوری جان. آره آبای جان. خب، باش. آقا بیا نزدیک. آره آبای جان. این قدید را امروز، این را اگرچه که آبی مزه کم گاترم داد، دوستا مو میر متل کده. دختر خسور من از قم امدنی بود بیچاره، مفتی خیر متل کده قد از وا یک جایی بخوری، حال شکر خدا رو هم هستن. اینا دیگه میره خدایی دور همی مزه میدی. خوش کم چرب گفتم، بلده آبی خوابیم کم چرب می‌خوام. دیگه. ابای جان، تو کم چرب مخری ورم چیز دوست داری؟ نان ترکیده؟ خب. کجای خورش؟ میگن این یا خورش مخره، این خورش. یگانه مامان یک سلام منی ولده دوستا. یگانه، الله ما صدقه دختر. یاسمین آبا یک سلام کن باچه. سلام دوستا، خوبین، خوشین، سلامتین؟ آفرین باچه امرا. بای یک سلام منی ولده دوستا ازمو. سلام دوستای عزیز، خوبی، جور، بخیری؟ از کل گیشین. همی قدید افغانستانی بخوری. آره دیگه، چطور مزه میدی. آره، چطور مزه میده. سلام. کیارش مامان، یک سلام کن باچه. سلام. بگو خوبین دوستا؟ خوبین دوستا؟ بگو سلامتین؟ سلامتین؟ خوشین؟ خوشین؟ بگو باین نان بخوریم. باین نان بخوریم. بگو مو قدید پختک ده. قدید پختک ده. کیارش دیگه از او زیلایش بلد نیه. یزنی جان، تو قدید دوست داری؟ خیلی. ما تقریبا 30 سال قدید نخوردم. آخه، خو نوش جان شما منگه. خب، آخر تو که قدر قدید رو دوست داشتی، نه؟ منتظرش بودی. علیک سلام مونی بلده دوستا. سلام دوستای عزیز، چطور هستین؟ حال شما خوبه؟ جورین، بخیرین؟ جان شما خوبه؟ دوستای عزیز، بفرمایید نان. یعنی سمی امروزم قدی پخته کده، آخرین قدی 1400. دست خالیم درد نکنه که قدی بلیسه. نوش جان. تشکر. قدی جانم از جاغوری هم. قدی از جاغوری جانم ده. دیگه کم نانم که نان خانگی. خب دوستای عزیز، تشکر از اینکه قد از مو بودین. یک ویدیو چقدر مو گرفته، قدر طولانی هم نه. ما دیگه اون موقع که دیگ می‌کردم کمرمن نداشتم، یک دسته بودم. حاجی آقایم خودش ده بیرون رفته، دیگه گفتم یک لحظه از نیره برده ده بیرون هوا خوری. دیگه گفتم باش ما خیر رفتم، ده موقع که نان خوردی از بعد ویدیو بگیرم. دیگه دوستای عزیز، تشکر از اینکه تا وقت قد از مو بودین. دیگه انشالله خوش باشین، جور باشین. انشالله که سال نو را خوب آغاز کنین، همو سالم، تندرست، وقت خوش باشین. دیگه دوستای عزیز، شما رو دیگه تا ویدیوی بعد خدای پاک میسپارم. خدا حافظ کلگیش. دیگه دوستای عزیز، ناگفته نمنه، امروز آبی جانیم بخیر شد، مسافر شد، رفتک. ما رفتی آبیم را برد رسندی در ترمینال، در بیخ اتوبوس. از اونجا اینالی هم خودونی مرکت کده سن خانه بخیر. گفتم همینجا بیشت از زمزی کمرای کومو در افغانستان، در جاغوری جان، گفتم یک ویدیو بگیرم بلده دوستای خو. وقتی که آبی جان رفت، خدای قدر دیق بودم، نتنیستم دیگه ویدیو بگیرم. گفتم دوستای خو را دیگه دیق نکنم. سلمی لاله رفته ده، ما که دیق شدم، بیخی دیق شدم. بلده سلمی لاله کلگی زنگ زد، گفت تو که رفتی آقای دیق کدی. دیگه ما نتنیستم از رفتن آبی خو ویدیو بگیرم. گفتم دوستای خو همیشه بلده شوی ویدیو خوشحالی میلم، دیگه ویدیوهای دیق نمیلم. مسافرها که میه دل آدم خوش میشه، آدم خوشحال میشه. وقتی که مره واقعا قدر آدم دیق نه. خوب شد آبی جان یک هفته بیخ میشیش دوستا، اینالی یعنی امروز بخیر شده دیگه. یاسمین، گریه نکن بچه، مادر بزرگ پس میه. آره دوستای گل نازنین، اینه تر قصه های آدم، مسافر آدم که میه، یک دوست آدم، یک عزیز آدم که میه، واقعا آدم خیلی خوشحال میشه. وقتی که موره خیلی دیق میشه. آبی جان خلاصه رفت یک بیخ سلمی لالای رفت دیگه شهر اصفهان، تهران، قم، اونجا موره. خلاصه از بیخ از ما رفت دیگه. ما خیلی دیر شده دیگه بشنک دادم. همو طول یک هفته بلدیم خوب شد. بازم از دیدارش سیر نشدم. خب خدا پشت پناه همه مادرها باشد، پشت پناه همه مسافرها باشد. دوستا، ما پیش از ویدیو قدر گریه کردم، چشمایم قرمز شده، بخیر نتنیستم دیگه، خود خو نمی‌تونم در تصویر بکشم. حالا همزی جاها قنجقشم قصه، همزی جاها ویدیو می‌گیرم، قدرم قصه دماری. دوستای گلیم، دست شم درد نکنه که ما رو حمایت منین، بیننده از مایین. خدا همه مسافرها رو وقت خوش کنه. خدا همه مسافرها رو جانش جور، وقت خوش، همی رقم تک تازه بلاره. کشور عزیز از ما افغانستان یک آرامش برقرار شد. انشالله، الهی آمین. که یک روز بود از کشور از خود هر جای جایش بری امنیت آرامش باشه. آمین، الهی آمین. همه کشورها آرامش امنیت خدا برقرار. یگانه چونکتن دیگه گریه نی باچه یاسمین، دیگه گریه نکو خو جان مامان. این دفعه که ما دوربین رو آوردم تو سلام کو بلده دوستا، بگی دوستا خوبین، خوشین، سلامتین، بگی دوستا مادر بزرگم رفته بس زود برمیگرده بگی. مامان بزرگ ده ای اتوبوس نرفته جان مامان، او ده دیگه اتوبوس رفت. دور زده، او دور زده از اینجا رفته. نارنجی. بارون کار نداره.